پنجشنبه بیرون پنجشنبه کردش. پنجشنبه هم که مسابقات لیگ اروپا برگزار می‌شه. آرسنال با قره‌باغ بازی داره. خب. تیم با کجا؟ با قره‌باغ آذربایجان بازی خواهند داشت. خب. بوردو با کپنهاگ بازی داره. این ناشناخته‌ها می‌شه. آره، چیز شه. می‌شه اینا رو برد. سالزبورگ با تیم باکیدا قاراباغلا آرسنالین اویونودور. اوتوزاق، اوتاق، هئچ فرق ائله‌مز. او مجری کی گلیر تلویزیوندا مسخره ائله‌ییر، بورادا اولسایدی، من فیکیر ائلیرم اوتاناردی. بو هوادارلار کی گؤرورسوز، قاراباغین هوادارلاریدیر. و آرزوم اودور کی موفق اولا. یاشاسین تراکتوروموز، یاشاسین ماشین‌سازیمیز، یاشاسین قاراباغیمیز، یاشاسین آذربایجان. و بیزه مهم اوتوزماق، اوتماق دئییل. بیزیم بیرلیگیمیز مهمدور و او مجری ده بیر مقدار اوتانسا، من فیکیر ائلیرم کی یاخشی اولار.